سلامتنا ببزلكم ويبصحكم كبرات تقاتلتنا نسعز حزنا لكم زينة تعتلو بفلما أرأست زينة أبي وق شريرنا زلو حدش معبالتات فلما يزينانا غيرنا يوم لنا ببوغن زلو مرحتي مجلس تاتيو طلو تحستو مجلس تاتهم حيزنا يلنا أبي قدما مغلا حدوشو فورم تتعيشو نابا تكبار كأتدما تأزيزو الله كتسمعوكم أبي سعود زركبو وغنات نزازيهم أم حلاليفهم اللو حيزنا يلنا مرحت صمدو حبو أخيوا غيروم تباهيل اللوم نلومي نايديوم من كالوتن زيناتات حيزنا لكم لنا نبتي فلا ما يزينا قلب مسقارنا لايك بمقبارة جمرو سناي مكتشال نبي 25 حملة غلطشن 10 متمر الزوجح بسودان دوبا بزركبا كبابي شرارينا منغو حيلتات سراويت إثيوبيان حيلتات سراويت تግራይን حدش قونصي كم ዝተጀመረ ምጽብጻብና ዘዘከሪዮም هو حزم روح منغسته تግራይ ትማሊ ኣብ ዘውጽኦ መግለጺ ኣብ ሸረሪና ግልጽ ኹናት ተኸፊቱልና ክብል ኣፍሊጦም ከምኡን ህዝቢ ትግራይ ንዲያስፖራን ንትካላት ሃይማኖትን ታሪኽ ንምስራሕ ተዳለው በማል ጻውዒ ተቕሪቡ እዮም ካብዚ ሓደ መዓልቲ ኣቀዲሙ ሓደ ካብ መራሕቲ ሰራዊት ትግራይ ሓደ ዝኾነ ገብረ ጻድቃን ገብረ ዓደት ኣመራ ሰራዊት ህልውና ህዝቢ ትግራይ ንምርጋጽ ኣብ ብሕታዊ ኣማራጺ እቲ ብሕታዊ ኣማራጺ ነቲ ፌደራል መንግስቲ ምውጋድ እዩ ኢሉ ነይሩ بوغن فيدرال منغسي كساب حزب زعبات حدش قونصي علاو مجلس ايوصن يخون بر لعلوي حلاف منغسي دكتور ابراهام بلاي زعبات قنتات حاصير مجلس ايبلوم دكتور ابراهام از حيل نقرن افريكا بعوي دمان حزب تግራይ صلا اي كبل نحوحات بمغلاص حوحات بشررينا كوينات كم زخفته يغلص دكتور ابراهام بلاي كم زبر حوحات عدم سلطانن منوح بملامل مناسيات اب علامه زيبلو كوينات ناطوم هيوتهم بحدغا يئتلهم زبصح قد دحر غزي نمملاسو ازي خبيد كم زخون بمغلاص مناسيات ندليت كالوت زغلغل مسارح خوينات كو يخونو صاوعي تقريبهم كمون نعنا زدغفو حيلتات لو بزبل تسفا هيوت مناسيا حدغا متاو كو قارص الله يلوم دكتور دبرصن حويسو مرحت تግራይ ابز غربا ابز سمعوا مدره زدغفنا مدارك حيلتات لونا مبالم زذكريهم حبيرهم زقالسو الله سنات تغير يزي متانا حزي لو بلسقنا نموغا حبيبنا نسرح قلت يا مان تاصاورا اب تግራይ طرح كلت ناي كلنا بدل تتنقي اسر الحمد لله كنفلطا مالتي افت مرد ازغورنالو حبيرنا نسرحين حبيرنا نفرولينا جميرنا يرمالنا استفلا لي حتوتات زلوهم حيلتات كنا اينا بحزنت نفطر زلنا العلامه بروجرام منوي حرحقت قدمنا حدينا مالت هيكون حدا إنا مالت يكون أفتات الراخبنا إنا حدا نقوم زلنا نحنا نحبنا نفعل عليه اللهم بوليتيكا وقوامات اللهم نحنا نستفعل عليه بوليتيكا وحيلتات ثم ودبات نفعل عليه اللهم معت قدايات اللهم الشعبية يكون السودان يكون مسكالي يكون نفعل عليه اللهم معت قدايات اللهم حدا زقورنا نقرقنا اللهم سرعات بالسقنا ناي كلاتنا حدا قا يزبل مالتي لازم يبزي عينا الركب أبزي عينا الركب زين حزي واديسا داودول دلوا تانكتات بيئمات صباح برقصينت كم زحزاب زي أثر أبلكم من دلهم أبزي عزين السنم تر أبلناين بعدنا كنا خبرينا إذا خيت التراترو ونمبر وجل فاتدور قبل زابير دما أبز غروا سراويت إثيوبيا أبدوبات تግራይ كبيبو كم زلو بركز ولا حيل إقرنيا سراويت المكانايزن أبا دمبرات تግራይ كبيبو كم زس فورم جليس نيرايام دعلي شمونت الزتات أجار سراويتنا إثيوبيا نتግራይ كبيبو مالو ليلة 4 خفلة سراويتات مكانايزن حيل زبال نتግራይ كبيبو والو حزد ما توسخت عقمتات نايفولي حيلتات ناب تግራይ أتصقيعلو نحنا نسلام دا سرحنا صلاينا جن كل مدلوات وديو كبيبنا بسلام بزرر بدردر كل نجار مكيرنا أبينا سلازو خانة بجلسي مسزبنا تمايتنا ترادادينا هلونا نازرقاقات أم أبر سرعات بلسقنا إزبل نجار كل حزب ترادادي اللي سلازي نتاقبارا ونتخن وفر لنا مالتي أبي سابق ساعة بتصح بيننا نشكم إنا مالتي كون أفدق قدي سابا أمزق قالوا سوزلو فانولو أفدق قدي سابا ناي أورومو
ነፃነት ሰራዊት አለው አፍ ደገ አዲስ አበባ መሐዙት እንሄውና ማለት እዚ ፍጹም ጸረ ሰላም እዩ ካብ ኪናት ወፃኢ ክነብር ዘይኽእል ሓይሊ እዩ ስለዚ ካብዚ ሓይሊ እዚ ሰላም ምጽባይ ማለት ካብ ናይ ተመን እንቁላሊሕ ርግቢት ከም ምውፃእ ተገሪ ይኽረእ ዘሎ السلام بوغن مريحنا تግራይ ድሌት እንተነበረኳም ካብ ብልጽግና ዝርከብ ሰላም ክሳብ ዘየለ ውግንናና ህዝባውነትናን በመስዋዕትና ምረጋጽዩ ዘለና ማራጾን ተባሂሉሎም ወገን ናይ ህዝብ ምዃንካ ዕላማኻ ክሳዕ መወዳእታ ናይ ህዝብ ምዃኑ ዝረጋገጽ መስዋዕት ክትከፍል ከለኻ ጥራይ ተጋደል ይባሃል አይጋደል እንተይሉ ግን ይግደል መጀመሪያ ተጋደሊና ነው አይጋደል ተወይሉ ግን በታናይ ትግራይ ሕጊ ብሔራዊ አስተዋጽኦ ጻውዒ ተገይረልካ ተዋይል ይኸል ካብ ወፃኢ ሓደ ሸንጋሊ ሓደ ኺድ ባህሊ ዝኾነልን ባህል ነገር የለን ክጋደል ዝግቦ ክጋደል ዘሎ ምስላፍ ከመይ ዝኸይድ ዘሎ እንታይ ዓንቀፍቀፍ ይገጥመሉ ሕግን ስርዓቱን ስለናኣምን ትኽክል كل قلبه يخدم بقول وقت بزلو برت ببم عدن سوى علينا بزينا بقول وقت بحق مفتحي يكون قول وزلو بقول وقت لله يكبري نتقرأي نوعينات مسء فلي فتحين كانوت يلان مالي حدش حزو صحابريت عدما بسلسيوم منغستات بأفنياتا تبيلهم ملأخ تحليفهم ملوم منغسي إثيوبيا قبل علم مكلاكياتهم كويات جمر سراويت حوحات ملؤ بملؤ تدمسي سزول ملأخ تزحلف وقوينهم منغستي ارترا دما سرعات بلصقنا نمنا ورا زخفوتو دبداب ناي كبيد برتت ارقوش قوشن زقباء ملسي مستوحابو اقواريت وولو كبل قليتهم بمنغستي تግራይ بأفنياتا تبيلو تمالي አኳባቢ ሸረሪና ሰራዊት ብልጽግና ከቢድ ደብዳብ ድሮን በጽሕዎ አሎ ኢሉም ካብ አፈኛታት ሕወሓት ሓደ ዝኾነ ትያበ ሸረሪና ተጀሚሩ ዝተባሃለ ኹናት ናብ ምናሓጀርን ከም ዝሰገረ ይገልጽ እቲ ኹናት ናብ ሸረሪና ጥራሕ ኣይኮነ ነኦም ሓጀር ገጽ እውን እዩ ጀሚርዎ ዘሎ ጽቡቕ እዩ ኣጀማምሩ ኳዕ ጀመሮ ብኡ ንዓና ጥራሕ እንተይኮነስ ከምቲ ንሶም ዝበልዎ كم تقال بقال زولنا زنورو تجارو راح انت يكون تاريخهم نعوم زموسلون كنا تفينا سمويا تاريخ كوعيتهم نابزي يوصوهم كنا اتينا نديم زولنا نيرم قال بقال زولو وزنوري يوم تقول زلو تفكليو ناو سودان دنبر او شررينا يميلو حدا دنا قرفت انا زلطفكو فيسبوك شررينا بحال تقراي دلي زولو بتغرينيا تصحفو ريه غري مني كم اكل تدنقريخا ኣብቲ ብኦም ሓጀር ናብ ሰራዊት ኤርትራ ይተኩስ ምህላውን ክሳብ ሕዚ ወገን ኤርትራ ግብረ መልሲ ከም ዘለነውን ይግለጽሎም እግረኛ ሰራዊት እውን ናብ ሸረሪና ጉዕዞ ከም ዝጀመረ እዩ ዝገልጽ ሃይለ ደደቢትም ብዝኾነ ኮይኑ ብሸረሪና እውን ብኦም ሓጀር እውን ይጀምሩ ዘሎ ብሸረሪና እውን ብኦም ሓጀር እውን ብኦም ሓጀር ናብ ኤርትራ ይተኩስ ዘሎ እስካብ ሕዚ ዋላ ሓንቲ ጥይት ይተኮስሉን ናይ ኤርትራ ሰራዊት እስካብ ሕዚ ዋላ ሓንቲ ጥይት ይተኮሰን ብሸረሪና እንተሎ እግረኛ ጀሚሩሎ ከቢድ ጥራሕ ኣይኮነን ታሕትሪ መብናይ እግረኛ እውን ተጀሚሩሎ አሁን ስለ ዝነበሩ ንሱን ጀሚሮም ኣለዉ ግን ብከቢድ ናብ ክልቲኡ ጸኒሖም ሕዚ ብዕሊ ባዕሎም ዝጀመርዎ ኩናት ኣብ ምንታይ ክበጽሕ እዩ ንዕኦም እውን ነቲ ከባቢ እውን ናበይ ክወስዶ እዩ ዝብል ንስርሓሉ كم تجاركون صرحوا له زلنا قداي مخانن مفلات أمبر كم زجمرس أوريدي متصلوا يقرب له يبغى تطلع دالنا ده نقدرناكم سلز قننا حد شيء يخونكم من إلى زمان هذي انتهين دار راقبنا عينا خن صرح زلنا كم يد محبرة سونا هنان محبرة سو على من كفلت كن جورو زلنا ميدياتنا صيل كسبرنا والكا سبرنا محلافة يكون سبرنا وللو ሰበር ስለዚህ እዚያ በግንባር ሸረሪና ተወልዑ ዘሎ ኹናት ገናና በመደበኛ ኹናት ዘይተሰጋገረ ዋላ እኳ እንተኾነም ዓለም ለኻዊ ሚድያ አልጀዚራ ሰፊሕ ሽፋን ይሂብዎ ይርከብ
نبعلو حيل السلام تقراي لزوز أو عبا عفار زركب عطوق تقراي حيل السلام نتياب تقراي زلو قبنا نياقو جلي لزوغو حيلي نهزبي نخال أي جزين أب كناتي أتلو مبال أب شرارينا زجمرو خينات محصر عدمي أكخون كل وغن أنصارو خلا عالزول تساوعي تغريبهم حيل السلام تقراي أب مقلتيو نهزبي من أسياتنا تقو جل حابريتا حاقزن مورالن بزيبهاب أب قولنا حيل السلام بمسلاف نفسهم كحلو يقباء زبل زحلة فقوينو ندياسبورات تكالات هايمانات دليت لوطن نتي قبنا قجلة إلو زقلصو بترت كخوننو كنك آلسون صويعم نعديتاتن نبار تقاللتن دما دكان كاب كينات كحلوا عطوات دما نسلطان حدا قجلة لهم كاب كونتموت نفسهم كدحونون يوز صويعم نفلاي دما نفيدرال منقسي هزب تقراي كابنا وشتي مسقيتن قداما وررتن نايم كل هالحاجة منقساو قبو خوات عزبل كوينوم أب قدا حرام ريت كيوز أنا دما أزازة حيلي نتقاللتي موت كم زفرادة تقاليتهم قدايت فردي زبالة ودوايو سبالة عطو دما زسعب يبل موت خاب زفرادة اللي ودن طرو بعلو نخلي التسابات موت يفريد لنا بلغوهم تواهيد سلطة مديو نرد أحدث يتبلغو مولا حدث زبال الله مولا حدث تفستاو سندحر خوين أرمنا 43 عفينهم مزنورو أرمى 43 عفينهم كور مرحيو استدادر دحار بخندي مكارا زوص مالتي نعو دسك من شرطات صقم اللو قدم لكعو قالسي نعو دفوه خلى عالسه لزي يخل دفوه تواهيد مالتي دقفت حوعات اتقالسي هزباو قالسي لهم تقراوين زعقان بموفاركا طرحيلهم ابز قالس زيو بملؤنت ايدو اتيو قال زي يخل تقراوي انتهليو تقراوي نتو حتو ملكت يحطال افالا لا يكلونا يخلي عنده يبنولن ير كندد الله يفالا لا يحلونا او وشط زلنا بدق زلنا صلاي ام مكات تقراوينت كبلع تقراوينت كطف يمص بزلو صلاي كوينات اوجلنا صلاي زلو صلاي ام مكات ندحريت كترف زغل تقراواي كل يوم سلاز تقراواي نتعقن نافتا حزي تقبر زلا ناي مخاتا خيري زبت نبيهراو برسات تبل ناي مخاتا خيري حانت چنچاز وسخه تقراواي حانت سدر ندحريت زملسنا صار تقراي لا ينا خنكدكم تناي ملس قلالسا زي اخت كون زلوا زول امنت لني بوانانت كوينات بعلا اوجلنا لو ايت زينا ازي زغبر زلو ግን አዲስ አበባ ኮይኖም ክሳድ ንክሳድ ተሓናኒቆም ዘለው ብሄር ብሄረሰባት ሒዚ ወናን ርእዮት ሚዲያ ቴድሮስ ጸጋይውን ኣብዚ ጉዳይ ተወሳኺ ሓሳብ ዝሃበ ኮይኑ ንኩሎም ሕቶታት ተጋሩ እንድሕሪት ገዲፉ ህልውና ትግራይ ዝቀድም ትግራዋይ ይድለሎ ኢሉ አሁን ባለው ሁኔታ የብልጽግና ዘረፈጅነትና የሁላችንም የህልውና አደጋ መሆን ለመገናኘታችን ምክንያት ሆኗል። This is the practical thing to do እያለች ነው ሞጆሪኖ። ኦኬ ተነገረው ንግግር ይሄ ነው። ይሄንን የዚህን ንግግር ትክክለኛ ይዘት ወስዶ መተቸት አንድ ነገር ነው። ለምሳሌ በዘላቂ ጉዳዮች ላይ መግባባት ሳይፈጠር አሁን ካለ የህልውና አደጋ ለመዳን መሞከር ስህተት ነው ብሎ ይምጣ አንድ ሰው ያኔ ታወራው መጀመሪያ የህልውናን አደጋ ያክል ኮዝ አለው። አሁን የምከራከረው ለሰውዬ የህልውና አደጋ ማናቸውንም ከዛ በመለስ ያሉ ጥያቄዎችን ለጊዜው ወደ 3ኛ 4ኛ 10ኛ 100ኛ ደረጃ ያወርዳቸዋል። ቢኮዝ ምንም ነገር ከመቀጠል በኋላ ለመጣላት እንኳን መኖር ይጠይቃልና ለመለያየት እንኳን መኖር ይጠይቃልና አሁን 4 ኪሎ የተቀመጠው አገዛዝ በባህሪው በስሪቱ ዘረፈጅ ነው። ይሄ ደግሞ is no more a theoretical stuff አሁን ባለው ሁኔታ ብልጽግና በተግባሩ በቋንቋው በፖሊሲው በህጉ በድርጊቱ ተጀምሮ እስኪጨረስ ጨፍጫፊና ዘረፈጅ መሆኑን ያስመሰከረ አገዛዝ ነው። ምንድነው እዚህ ላይ ያለው ልዩነት? እኔ አሁን ብልጽግና ጄኖሳይዳል መሆኑን የሚክድ ሰው ወይ ይሄ ሊከላከለው የማይችል ስለሆነ የሚክድ ወይ ከብልጽግና ጋር የሚጋራው የዘር ፍጅት ኤሌመንት ስላለ ነው ብዬ ነው ማስበው።
ኣብ ትግራይ ንምሕዋይን ምልማዕን በለስ ዝዓለመ ፎረም ተጣይሹም ፔለም ኢትዮጵያ ምስ ቢሮ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ትግራይ ዝተፈላለዩ መዳረክቲ ትካላትን ብምርኻብ ኣብ ልዕሊ በለስ ትግራይ ከቢድ ጉድኣት የብፅሕ ንዘሎ ሓስኻ ኮቼንያል ንምክልኻል በለስ መሊስካ ንምልማዕን ዝዓለመ ፎረም ኣጣይሹ እዚ ተበግሶ እዚ ነቲ ብኮቼንያል ዝተጠቕዐ በለስ ብምሕዋይን ብምክንኻንን ናብ ብስፍሓት መልማዕ ዝሸጋገር ፈላማይ ናይ ኣንፈት ምሕባር መድረኽ ከም ዝኾነ ተገሊጹ ስፍሓት ፀገም ኣብ ትግራይ ኣብ ልዕሊ 30 ወረዳታት ኣብ ዝርከባ 266 ጣብያታት ናይ ኮቼንያል ጥቕዓት ዝተረእየ እንትኾን ፍላይ ኣብ ዞባ ደቡብ ምብራቕ ማእኸላይን ዞባ መቐለን እቲ ጥቕዓት ብሰፊሑ ይርከብ ኢሎም እቲ ሎሚ ዝተጣየሸ ፎረም ኣብ ውሽጢ ሒደት መዓልታት ስርሑ ብወገንነት ከም ዝጅምርን ዝህሉ ምዕባለታት እውን ንህዝቢ ዕላዊ ከም ዝገብርን ተገሊጹሎ መምርሒ ድማ ወሪዱሎም ኣብ ሃገረ ስዑድ ዓረብ ፍርዲ ሞት ዝጽበዩ ኢትዮጵያውያን ድምፆም መስሚዖም ኣብዚ ጉዳይ ዘሎ ዓለም ለኻዊ ሻቁሎት ይውስኸሎም ፍርዲ ሞት ዝጽበዩ ዘለዉ ተጋሩ እስራት ካብ ቤት ማእሰርቲ ናብ ቢቢሲ ትግርኛ ብስልኪ ብምድዋል ዝሕልፍዎ ዘለዉ ከቢድ ህይወት ስነ-ኣእምራዊ ጭንቀትን ገሊፆም እቶም እስራት ካብ ድኽነትን ኩናትን ንምምላጥ ናብ ስዑድ ዓረብ ይጓዓዙ እኳ እንተነበሩ ብኽሲ ዘይሕጋዊ መሰጋገር ኣፀፋረስ ኣብ ፍርዲ ሞት ተቐሚጦም ይርከቡ እቲ ጸብጻብ ከም ዘመላኸቶም ኣብቲ ቤት ማእሰርቲ ካብ 10ታት ክሳብ 200 ዝበፅሑ ኢትዮጵያውያን ፍርዲ ሞት እናተጸበዩ ከም ዘለዉ ይገልጹ ኣብ 2025 ኣቆጣፅራ ፈረንጂ ጥራሕ 35 ኢትዮጵያውያን ብፍርዲ ሞት ከም ዝተቐተሉ ኣምነስቲ ኢንተርናሽናል ገሊጹ እዚ ድማ ኣብ ዝሓለፈ ዓመታት ኣብ ዝነበረ ብዛዕበየ መጠን ምውሳኹ የመላኸቱ ተሓለቕቲ ሰብኣዊ መሰላት ድማ እቶም ተኸሰስቲ ጠበቓ ዘይረኸቡ ዝትርጎም ዘይረኸቡ ከምኡውን ብዛዕባ ዝፍርምዎ ሰነዳት ብቑዕ ሓበሬታ ዘይወሃቦምን ምዃኑ ብምጥቃስ እቲ ሕጋዊ መስርሒ ግልጽነትን ፍትሕን ከም ዝጎደሎ ይሕብሩ ብወገን ኢትዮጵያ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ምስ ስዑድ ዓረብ ዲፕሎማስያዊ ርክባት ብምክያድ ንዜጋታት መፍትሒ ንምርካብ ይሰርሕ ከም ዘሎ ይግለጽ እንተኾነ ግን እቶም እስራት ቀልጢፉ ተግባራዊ ሓገዝ ክግበረሎም ብህፁፅ ኢልሙን ኣለዉ እዚ ጉዳይ ኣብ ወፃእ ዝርከቡ ኢትዮጵያውያን ስደተኛታት ዘጋጥሞም ሓደጋ ከምኡውን ዓለም ለኻዊ ደረጃ ጉዳይ ፍትሕን ተሓላቕ ሰብኣዊ መሰልን እንደገና ብትኹረት ዘምፅእ ጸብጻብ ኮይኑ ይረአ ኣሎ ኣብቲ ምጽባይ ሞት ፍርዲ ዘለዉ ብዙሖም ተጋሩ ምዃኖም ይዝረብ ኣብዚ ሰሙን ስጉምቲ ካብ ዝተወሰደ ብ5 እስራት ኣብ ሽረ መርድእ ከም ዝተገበረ ይዝከር ኣብቲ እስር ዘሎ ናይ ቢቢሲ ቃሎም ዝሃቦ መናእሰይ ድማ ኣብ ኣተሓሳውን ከቢድ ሽግር ከም ዘሎ ሓቢሮም ኣለዉ ጀነራል ዮሃንስ ገብረ መስቀል እቲ ምግዳል ዝብል ባህልን ልምድን ክውገድ ኣለዎ ኢሉ ፍታሕ ፀገም ብሞት ዝኾነሉ ልምዲ ክነርሕቆ ይግባእ ክብል እዩ ተዛሪቦም ብስሩቱ ምግዳል ክውገዝ እዩ ዘለዎ ብለካ ኣለኹ መጋደልን ተጋደልን ማግደፎ እንታይ ዘጋድለካ ምንፃር መን ኢኻ ትጋደል ንሕና እኮ ተጋዲልና ብለካ ኣለኹ ንኣኹም ኣዝሚርናኩም እኮ ትሽግር እኮ ትቃል እኒኦም ሳኻውን ትምግዳል መን ትውፍዎ ኣለኹ ተጋዲልና እንታይ ኣምፂናልካ ጥፋት ብቀላ ብርሰት ኣዘዝቲ ሰራዊት ጽምዶ ኩናት ምስ ጀመረ ንጊዜኡ ኣብ ዘይተነፀረ ቦታ ተራኺቦም ነቲ ኩነታት ከም ዝገምገሙን ክግበር ዝግብኦ ተግባራት ብዝርዝር ከም ዝተመያየጡን ትግራይ ስትሪ ሚድያ ካብ ምንጭታታ ሰሚዓላ ምዚ ዝተኣሳሰረ ካሊእ ዜና ድማ መራሕቲ ፋኖን ዓፋር እጉጉማን ዘትዮም ኣለዉ ወታደራዊ ኣዛዚ ፋኖ ዘመነ ካሴ ምስ ኣቦ ወንበር ውድብ ኮሎኔል ኢብራሂም ዓስማን ምስ ኣቦ ወንበር ውድብ እጉጉማ ኮሎኔል ኢብራሂም ዑስማን ዓሊ ብፍላይ ድማ ኮሎኔል ኢብራሂም ዑስማን ዓሊ ማለት ላዕለዋይ ወታደራዊ ሓላፊ እጉጉማ ኣብ ደቡብ ኤርትራን ኢትዮጵያን ብምርኻብ ኣንጻር ስርዓት ብልጽግና ዝካየድ ናይ ሓባር ቃልሲ ዘትዮም ኣለዉ ዓፋር እጉጉማ ምስ 5 ዙርያ ሰራዊቱ ምስ ድጋፍ ህዝቡ ምስ ሓያል መሪሕነቱን ናይ 0 ሰዓት ኣብ ምጽባይ ይርከብ ክብሉ እቶም ሓላፊ ገሊጾም ኣለዉ ክቡራት ተኸታተልትና ንሰዓት ዝሓዝናልኩም ዜናታት ነዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ሰላም ንህዝቢ ትግራይ ሰላም ንኩሉ ወዲ ሰብ